Oh,
ज़िंदगी पूरी करी
Mom.
جو انتظار کر عیسیٰ مہدی اچے تو تُو انہ جے پویا یہ نماز پر جے محمد جے پویا نبیین پڑی
سامنے جی ویندا مالا کھاتا سبحان اللہ کوشش نہ کر جا سبحان اللہ مجھے دماغ میں علی اچھی ویندا نننا کعبے میں علی اندر آیو دیوار کعبہ علی جو وزن برداشت نہ کرے سکی تو جی نگڑی کو پری چھا وزن برداشت کرے Yeah.